بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله حرم على الأرض أن تأكل أجساد الأنبياء، فنبي الله حي يرزق. ترجمہ: بے شک اللہ نے حرام کیا ہے زمین پر کہ انبیاء علیہ السلام کے جسموں کو خراب کرے، تو اللہ کے نبی زندہ ہیں، روزی دیے جاتے ہیں. بحوالہ سنن ابن ماجہ.